خان زندہ باد چچا ڈھکے سے نہیں عمران خان زندہ باد ڈھکے سے نہیں چچا شیر گنجو چلے ڈھکے سے نہیں عمران خان زندہ باد اوئے چچا ڈھکے دے عمران خان زندہ باد دیکھ ہمیں تو بزرگ بنے عمران خان زندہ باد اچھا چچا گا سن ماما پورا جاو کیوں چچا کیوں کہتا ہے پورا جاو میں گناہ میں عمران خان غریب ہمدرد جی خیر خائی او آتے عمران خان عمران خان زندہ باد اوئے چچا لگاری آتے عمران خان زندہ باد اچھا میں نے پھیرتے نا سن تے صحیح چچا ووٹ آخری گال ووٹ کے پوری عوام کو اکھسا ہیں ہن اج تسا گال میرے کول پوچھ لے نا میں پوری عوام کو گزارش کرے نا بھائی اے قوم لگاری قوم تھے ووٹ دی حقدار نہیں کیوں کیوں انہیں 70 سال تک تھے سر تے ہاتھ نہیں رکھا اچھا انہیں مونڈے تے ہاتھ رکھے ہیں لیکن انہیں سارے سر تے ہاتھ کیوں نہیں رکھا اے دو جڑے نہ سڑے چیئرمین تھے اے انہاں دے چمچے ہیں ائی سمجھ گیا اے ٹول پلا دے تو اپنی منتری گنڈن دا قصور ہاتھ کچے ملک دا ہمدرد غریب دا اللہ ترسی عمران خان زندہ باد تیرے سنگ سرور والا دے ووٹ پورے نیشن پورے نیشن سارے میں بہن دے دستے لگا کھڑن شیر دے لگا کھڑن دستے لگا کھڑن اوے نے چمچے دے لگا کھڑن اچھا اے اپنی عمران خان زندہ باد اتنے جذبات کیوں تھی عمران خان میرا سیلا سی قربانی دے رہے ساں عمران خان زندہ باد میرے گھر دے پنج ووٹ چاچا بچا تے سارے پنج عمران خان دے بچا تے سارے غریب ہمدرد شیر کہنی نواز شریف کہنی نہ کوئی نہیں لگا رہی ہے نا سر اپنے قوم دی خدمت کی